وما تدافعي بس لانه هن اولاد بلدنا. بغض النظر. او لانه نحن من جنسية مختلفه. بغض خلينا النظر. نوقف دائما مع الحق، لا في تفرقه ولا في شيء، ولا ما كنا نحن جامعين كل الاحبة من كل الوطن العربي وعايشين مع بعضنا؟ فهيدا لازم يكون مثل على التعايش السليم، مش على المشاكل. الشيء اللي بيميز الإنسان والحيوان هو العقل، فبتستخدم عقلك. الحركة اللي قمتي فيها ايمان، يعني حطوها على slow motion لتبين. بالضبط. هون ولا بيشبهك. برجع لك مرتضى، هيدا قسمة ونصيب؟ هاي مال الواحد كاتل واحد من عائلة الشخص الآخر. ايمان، هيدا قسمة ونصيب؟ هذا مش قسمة ونصيب، لكن هذا ردة فعل شخصية فقط لا أكثر. هيدا قسمة ونصيب؟ هذا مش قسمة ونصيب. مش قسمة ونصيب. نحن وين؟ كلنا نحن وين؟ قسمة ونصيب.